سينما سمري كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حبوز دستا صحاب سني تروفتا نفسد النهار سينما سمري سلام إذا خبركم من استفدتكم من تخاطاتلتنا بفلاي دما أفكارت قددن بشكليتا كمي تخونو أبزاز اللخمو سلام من تعنان انداتمننا دحرتي تمالي أب عصراي مدرخ تاريخا وعود استمزقبولو وددر جيرو دي إيطاليا لومي كابسان تاركان جاليو دي رومانيا مبقس بمقبار أبي ريجيو إيماليا ززازم ناي كلتميتن 3 كيلومتر يشفن مبل 11 مدرخو كسلاسليو تمالي إرتراوي كلب إنتر مارش بنيام جرماي أب عصراي مدرخ تاريخا وعود بمزقاب تعواتي عصراي مدرخ بمخان أقدست نتبي كم زخسبت خطاتيلنا إنا كاب مربب حبريتا غانتو دونجيو بزمت أن حبريتا مسرت بنيام جرماي اتي سراحة أمراتا وتاريخ تمالي أب بوديوم بزقات أمو هاندبتا وحدق عيني كابزي جيرو كفانو تجديد الله تمالي حكايمو كم زقلتو زقات أمو حدقات أقاميت عينو وددرو كاب مثل سال زت أقماي كونن دحر مبالوم لومي بزكايدو توسخ مرمراغن بنيام ألامو هاريمو كاب جيرو كفانو بمقدادو كابز لومي زكايد مبال 11 مدرخنا يزود الدرنينيو إيرترا بوكلتا تقادادمتي ناتنا التسفاتيونن مرهاو قدوسنيا قعزو عوتا خد قصلو بنيام اتخ قبر زكال غير لو قدايت الناس لزخونجن بنيام نولدو نهاجرو نجانتو نهاجر أفريقيا بحفشة دما أدلاي كخبس لزخونة تعنو كقدم كم زلوا يتجليت زلوا دقيمنا نبنيام انقع بعبيو عينخا أيسا أنكا انقع عملاخ أغلى الكندابلنا عودكا تعنا عينخا نبنور مستملسة أبكال ودرات كتقصلوز جمكا فترة يكون كان كنبلو ندلي بنيام جرماي تمالي أبناي كبر بوتا بوديوم تسقيلو انكوليو عوتون متنبال دنينو شامبان أبز خفتلو زنبرا جزي معتويت نايتات أرموز بنهري نت إيرا تأقاميت عينو زقودتو قودا يوي قودا ازكو خبير تراوي ازلومي نابناي قولاقول كرت مريت أدمعت مخانوم زنقرلوم تقادادم تزرب بحتبايلو زقل الزلو كاب مبقسي كساب مزازم حنطات عقبت قلقلت زيبلو ليت قول زملو مدرخ من يكعوت بأقو كاب تسلاسيلو زلو مدرخات تعزبت بمقبار بوزحات تنتنتي معكنا زينا سبورتن نزو ددر بغربا زكاتاتو لأزلوا معكنا زينا سبورتن قمتاتن هيبن اللوا حجون اتوم كتكاسو زغنيو ابزينا يلو محمد مبل 205 جيرو دي إيطاليا كاب استعزبناهم بلوصات فولاچستاويان كم بعل انجليزاوي مارك كافنديش كاب كويك ستيب فرنساوي ارناود ديمار كاب كلب اف دي جي ريتشارد كاراباس كاب غرناديرس فاندر بول كاب فنيكسن كالوت كم بعل كاليب ايوانن زركبوم تقادادمتي مبل 11 مدرخ كندي ناي كابوم كيتحلف يبحالالو كمز تقلت أنا يلومي مبل 11 مدرخ وددر كاب كتما سانتار كان جاليو دي رومانيا زتبالت نشتو ختما يخفلم إذا ختما أستات إسرا شح تقمات أوزنبرو لا خوينا أزيو بزاقرم كدي مالت بملاقوم نايكدان استفلاليو عدنا تسئلتات استسرحو سرحات عقيبو زركب هبو بيت مذكر موسيو ديل بوتانة تدكوين اللازولو كتمايا تقادمتي وحدات كيلومترات توعيزهم كابزا ختما مسوطو ناب هببت ختما إيطاليا زخونت بولنيا ناب زمرح دوباوي مبرق كفالي مكبلو أبز مدرخ زي حدا كابتي أبز هاجر زت أنتون بقبو أتعاقبات غيرلو كساب حجي قلقل زلون بفيا أميلا زفلت أب اوان مجزات روماز تسرحت سرقيا تقادمتي زوادا دارو لخوين الله دحري 11 كيلومتر كابز تتقصبوتا ناب تولد عدي هبوب مخانو زنقرلو بلوت تقادادا ماي مالكو بانتان زخونت چزنا يوم كمرحو استقادادا مايزي قدم حجي نيجيرو تعويتلو منبارو كابز تقس حديو تقادمتي كاب مبقس بوتኦም دحر 76 كيلومتر اب توسكاني لا دي دوزا مسبصحو قداميتي ناي انترميديت مالت ننطب تبايلا كاب زتسرعت ناي قصبتا وددر ككايديوم بدحر زونا برئس ختما زوبا رومانيا مخانا زنجرلا كتما بولونيا زوسد صرغيا بمحازيوم وددروم ككايدو كتما بولونيا حنت كابتن زتنتوت كتماتات ايطاليا خوينا ابزا ختما بعابيو
ኣብ ዝግበር ዝነበረ ናይ ሪናይሳንስ ሙቭመንት ማለት ናይ ተሃድሶኣዊ ምንቅስቓሳት ካብ ዝካየደላ ዝነበረ ተዘካሪት ከተማ እያ። ኣብዛ ከተማ ተደኪኖም ካብ ዝርከቡ ኣደናቂ መሃንድሳዊ ኣገባብ ዝሓለፎም ህንጻታት ከም በዓል ቦሎኛ ዩኒቨርሲቲ፣ ታሪኻውያን ሓወልትታት፣ ሳን ሉካ ቤት መቕደስን ክጥቀሱ ይከኣሉ። ብድሕሪ እውን ካብ ከተማ ቦሎኛ ድሕሪ ምውፃእ ተወሳኺ ኣብ ከተማ ሳን ጆቫኒ ኢን ፐርቺቺቶ ካልእቲ ናይ ኢንተርሚዲየት ቅጽበታዊ ውድድር ተሰሪዕሎም ኣሎ። እዚ ድሕሪ 126 ኪሎሜተር ካብ መበገሲ ቦታ ዝበጽሕዎ ጉዕዞ እዩ። ብድሕሪ እውን ዝተረፎም ኪሎሜተራት ሸፊኖም ተቐዳድምቲ ካምፖ ሳንቶ ኮሮጊዮ ዝተባሃላ ከተማታት ሓሊፎም ውድድሮም ኣብ መዛዘሚ ሕንጻጽ ሬጅዮ ኣሚላ ክዛዙም እዮም። ኣብዚ መድረኽ እዚ ንጋንታታት ኢንተርማርች፣ ኩዊክ ስቴፕ፣ ፌኒክስ፣ ግራዲያርስ፣ ኤፍዲጄ ዝኣመሰላ ንናይ ቮላታ ተቐዳድምቲ ማለት ስፕሪንተርስ ክዕውታ ክቃለሳ ክረኣየን። ኣብዚ ውድድር እዚ ድማ ካብ ሓይሊ ዳንጋን ሳምቡእን ንላዕሊ ሜላን ቅድን ኣፀዋውታ ጋንታታት ኣብ ንዕዘበሉ ሓይሊ ርእሲ ዝንፀባረቐሉ መድረኽ ክኸውን እዩ። ብዘይካዚ እተን ናይ መወዳእታ 10 ኪሎሜተራት ናይ ዝውድድር እተን ጸቕጢ ኣባላት ጋንታታት ዝረኣየሉን ተዓዘብቲ ዝምስጥ ጸወታ ዝርኢሉን ኪሎሜተራት ክኾነየን። ሬጅዮ ኣሚላ ብእትቕርቦም ፍሉያት ምግብታት ኢጣልያን ዓለምናን እቶም ዝበዝሑ ብሉጻት ኮኮታት ኢጣልያ ዝፈሪላ ከተማ እውን እያ። ፓርሚጂያኖ ራጂኒዮ እቲ ዝበለጸ ፎርማጆ ኮይኑ ብኤውሮጳዊ ሕብረትን ፋኦን ማለት ውድብ ሕርሻ ምግብን ከምኡውን ብWHO ሃገራዊ ውድብ ጥዕና ዓለም ኣፍልጦ ዝተዋህቦ ምግቢ እዩ። እዚ ካልእ ፍሉይ ዝገብሮ ብባህላዊ ኣገባብ ኣሰራርሓ ጣልያን ዝሓልፍ ብምዃኑ እዩ። ኣሚልዮ ሮማንዮ ባህላዊ ምግቢ ናይ ዝኸባቢ ኮይኑ ብፍሬሽ ፓስታ ዝፍለጡ ከም በዓል ቶታሊኒ፣ ታሊያተለ፣ ስፓጌቲ ቦላዮናስ ዝተባሃሉ ምግብታት ካብ 19 ክፍለ ዘመን ጀሚሮም ልሙዳት ምግቢ ህዝቢ ጣልያን ናይ ዝኸባቢ ኮይኖም እዮም ጸኒሖም። አልቤርቶ አዚኒ ሓደ ካብቶም ብሉጻት ሸፍ ናይዞም ዓይነት ምግብታት ምዃኑ እውን ይንገረሉ እዩ። ብዘይካዚ ከም በዓል ባይሳሚች ዝተባሃሉ ኣቾቶውን መበቆሎም ኣብ ዝኸባቢ ምዃኑ ይዝንገረሉ። ተቐዳድምቲ ጂሮ ዲ ኢጣልያ ዓመት ብዘይካቲ ኣብዚ ውድድር ተሳቲፎም ዝረኽቦ ዓወት ማዕርማዕሪኡ ነዞም ምግብታት ክምገቡ ካብ ዝሃርፍዎ ኣጋጣሚ ይገብሮ። ኤርትራውያን ተቐዳድምቲ ክሳብ ሕጂ ኣሰላሲሎሞ ካብ ዘለው መድረኻት ንላዕሊ ውድድር ብኤርትራውያን ደገፍቲ ማሚቖም ዝውዕሉሉን ባንዴራ ኤርትራ ፈቆድኡ ዝዕዘቡሉን ክኸውን ከም ዝኽእል በዘን ኣብዚ ካብ መበገሲ ክሳብ መዛዘም ዘለዋ ክጥቀሳት ጸንሓ ከተማታት ኢጣልያ ዝርከቡ ቁጽሪ ተቐማጦ ኤርትራውያን ክንትንበኽ ኢልና ኣለና። ኣብዚ ናይ ሎሚ ውድድር ምዘይ ምህላው ቢንያም ግርማይ ብዝተኣሳሰር ናይ ቮላታ ተቐዳድምቲ ከም በዓል ዲማረ፣ ካቨንዲሽ፣ ቫንደርፖል ዝኣመሰሉ እቲ ኣርዒድዎም ዝቐነየ ዓንተር ኣፍሪቃዊ ኣንበሳ ብሰንኪ ሓደጋ ኣብ ዘይህልወሉ ተዛንዮም ክወዳደሩ እዮም። ፈረንሳዊ ተቐዳዳማይ ኣርናውድ ዲማረውን እቲ ክሳብ ትማሊ ለይቲ ሸርሺርዎ ዝወዓለ ምስ ቢንያም ዝነበሮ ናይ ነጥቢ ፍልልይ ምጽባቡ ሎሚ ንግሆ እፎይታ ተሰሚዕዎ ኣሎ። ዲማረ ነታ ካብ ወጥሪ ኣውፂኣቶ ዘላ ንዓይኒ ቢንያም ዝጎደአት መኽደኒት ናይ ጥርሙስ ሻምፓን ከመስግና ኣርፊዱሎ። ክለብ ኢንተር ማርች ዋንቲ ጎበርት እቲ ብሳላ ቢንያም ሒዛቶ ዘላ ደረጃ ክዕቅበላ ዝኽእል ስፕሪንተር መንያ ክትገብር ዛጊት ውድድር ዝምልሶ ሕቶ ኮይኑሎ። ብዘይካዚ ኤርትራዊ ተቐዳዳማይ ናትናኤል ተስፋጽዮን እውን ካብዚ ሒዝዎ ዘሎ ሻድሻይ ደረጃ ቅልስን ናይ ሰማያዊ ብሉጽ ናይ ዓቐብ ውድድር ከበርኽ ዝኽእል ዓወት ክንጽበ ኢና። ናትናኤል ካብ መራሒ ዘሎ ዲያጎ ሮዛ ብ73 ነጥቢ ድሒሩ ሻድሻይ ደረጃ ተሰሪዑ ዘሎ።
ዝኸበርኩም ተኸታተልትና ሎሚ ኣብ ዝካየድ ውድድር መን ክዕወትዩ ክግምት ዝኽእል እቲ ናይ ስፖርት ጋዜጠኛ ወይ ተንታኒ ወይ ኮመንታተር ጥራይ ዝግደፍ ዘይኮነ ንስኹም ውን ክትግምቱ መሰልን ግቡእን ስለ ዘለኩም ኤርትራዊ ተዓዋቲ መድረኽ 11 መን ይግምትኩም ኣብ ኮመንት ቦታ ስፍሩ። ጋዜጠኛታትን ተንተንትን ኣብ ግምታቶም ዝዕወቱ ዝሽልሞም ኣካል የለን። ሲኒማ ሰመረ ግን ንተኸታተልታ ኣቐዲሙ ብዝተገመተ መሰረት ዝተዓወተ ንዓወት ኤርትራውያን ተቐዳደምቲ ቢንያም ዝገልጽን ንዝተሰርሐን ናይ ክብሪ ማልያታት ክሽልም ምዃና ከተበስረኩም ትደሊ። ስለዚ በዚ መዳይ ንስኹም ውን ኣብዚ ናይ ሎሚ ዓመት ሓድሽ ክብረ ወሰናት ናብ ካዝንኡ የእቲ ዘሎ ጂሮ ዲ ኢጣልያ 2022 ተወዳደርቲ ኮይንኩም ኣለኹም። እዚ ሲኒማ ሰመረ ኣብ ልዕሊ ተኸታተልታ ንዘለዋ ክብሪ ብመጠኑ እተካፍለሉ ርሒብ ዕድል እሞ ግምታትኩም ኣብ ናይ ኮመንት ቦታ ክንጽበይና። እቲ ወትሩ ንላበወኩም ንስኹም ውን ቃልና ኣኽቢርኩም ትገብሮ ዘለኹም ላይክ ሼር ብምግባር ከይሰልክኹም ክትቅጽሉ ሕጂ ውን ደጊምና ንላቦ። ሲኒማ ሰመረ ካብ ጊዜ ናብ ጊዜ ሓይልና ደደበ ፍልጠት ሓጎስ ደስታ ሰሓቕ ስኒት ሩፍታ መኽሰብ እናሃረ ሲኒማ ሰመረ ኣብ ሲኒማ ሰመረ ቀጥዑሙ ዝነቀ ዓማ ኮሜዲ ድራማ ዕላላት ዋዛታት ስፖርት ፊልም